اے مرچی واجہ 25 اکتوبر ایں، ادا شما گاڑیاں گندگا، اے عبدوئی گیٹ ایں۔ لیویز والا بالکل ناکام آں، انچو ٹریفک کنٹرول کنگا۔ او ادا ہزارانی حساب ءَ گاڑی جمع آں، گاڑیاں گوازینگا نہ آں صحیح طریقہ ءَ۔ او ہرچی کہ وتی گاڑیاں چار سائیڈ ءَ گیٹ ءَ چہ گوازینگ بوگا آں، اے شما گندگا اے۔ ادا ہزارانی تعداد ءَ گاڑی اوشتاتگ انت۔ چار پنچ روچ مرچی اوشتاتگ انت، شما گندگا اے۔ ہر نیمگا گاڑیاں۔ او لیویز والا بالکل بری الذمہ آں۔ ہمودا تہنا وتی کیمپ ءِ توکا نشتگاں۔ ہما گیٹ ءِ دپا یک لیویز والا اوشتارینتا و گاڑیاں گوازینگا، باقی گاڑی ایشاں درا گندگا شما۔ ادا اللہ مکاں، آسی چیزے یا مسئلہ بہ بیتیں، حادثہ بہ بیت، شے ذمہ دار گڑا کے بیت؟ ادا یکے ہم پشت نہ کپیتیں۔ شما گندگا اے ہزارانی تعداد گاڑی اوشتاتگاں۔ و ما ڈی سی کیچ ءَ چہ بالکل ریکویسٹ کنیں کہ آ ایکشن بزوری، لیویز والانی خلاف ءَ، صحیح طریقہ گاڑی ہم بگوازیناں و ٹریفک ءَ کنٹرول بکناں صحیح طریقہ ءَ، انچو کہ پیسرا ایف سی آر ءَ گوں بوتا، صحیح طریقہ گاڑی گوازینگ بوتگاں و پرچی دستخط کتگاں، آ جاگہاں چہ گاڑی یک یک ءَ گوازینتگاں۔ ادا بچار نوں اے حالت پیش انت۔ مردم درو پنچ پنچ شش شش روچا چہ ذلیل انت۔ السلام علیکم گلیں چاروکاں، پہ بلوچستان ءِ گیشتر حالانی واستہ مئے چینل ءَ سبسکرائب الم بکنے۔ منتوار۔